Bonjour à tous, أهلا بكم في الدرس رقم 23 اللي هنتكلم فيه عن أدوات التجزئة. إحنا بنكمل كلامنا عن أدوات التجزئة، أوكي؟ مش لسه هنبدأ فيه. النهاردة هنتكلم عن les erreurs à éviter quand on veut utiliser les articles partitifs. يعني الأخطاء اللي أنا لازم أتجنبها لما أجي أتكلم أو لما أجي أستخدم أدوات التجزئة. أول خطأ هو استخدام أدوات التجزئة بعد الكلمات الدالة على الكمية. مثلا لما أجي أقول j'ai beaucoup des amis، ما ينفعش أقول des. لان des هنا جايه جمع وجاي بعديها او جاي قبلها كلمه داله على الكميه فما يصحش. اي كلمه داله على الكميه لابد ان يليها اداه مفرد اللي هي دو. يعني ما ينفعش احط des ولا ينفع احط اي شكل من اشكال ادوات التجزئه ولكن هو شكل واحد بس هو دو او دي ابوستروف. يعني بدل ما اقول j'ai beaucoup des amis لا هي j'ai beaucoup d'amis دي ابوستروف امي avec s. Ok, je veux un peu du thé. Non, mais pas chaoul du thé. Voilà qui naoul. Je veux un peu de thé. Ok, il a assez de la salade. Il a assez de la salade. Mais fâche de la salade. Là, on a dit qu'elle met assez. Il n'y a pas de salade. Il a assez de salade. Ok, il a pris un paquet des cigarettes. Des cigarettes. Mais fâche idée de S. Là, qui n'était pas deux. Il a pris un paquet. Un paquet de cigarettes. L'île est une kelmet paquet de la kemeya. Mais je vais kelmet assez de la kemeya. Abla kan kelmet un peu de la kemeya. Aïe kelmet de la kemeya. Zé kelmet tanya kemen. Lazim yig bada deux. Et kelmet tanya masan zé maoul. Un kilo de kelmet de la kemeya. 500 grammes de la kemeya. Un morceau de la kemeya. Un filet. Un filet mana chabak. Chabak et haga. Fi faka. T'en pas mouta. Chabak et zara ket. De la kemeya. Un paquet, hein, un carton, un sac, un chanta ou kis, un kilo de viande, un kilo de viande, mais de la viande non, ok, un sac de pommes, mange un sac de pommes, ou de la pomme, 3 kilos de courgettes, voilà, ou mange 3 kilos de courgettes. Un paquet de sucre, la kemol, c'est un paquet du sucre. Ok? Da, bichak la rem. Quel modèle la kemeya? La yale a tête taxa, ou la kenyale a deux. Yame gish a tête taxa, deux la, la kenyigi deux. Voilà deux la, voilà des, voilà du, voilà karam d'accord. طب دي اول نقطه. النقطه الثانيه لازم نخلي بالنا لما نيجي نستخدم بعض الكلمات. كلمه زي كلمه طومات كورجيت، كلمه زي كلمه ري بوم، كلمه فياند، كلمه ترافاي. الكلمه دي هنشوف ازاي نستخدمها. في ناس بيعملوا اخطاء كتير جدا مع استخدام او حال عند استخدام الكلمات دي. مثلا اقول جي اشتي اون طومات. ينفع ولا ما ينفعش؟ ينفع اقول جي اشتي اون طومات. اوكي جي اشتي دي طومات، دي اس دي طومات، ينفع لان كلمه طومات تعد. ولكن لو انا قلت جي اشتي دو لا طومات ما ينفعش. ليه؟ لان كلمه طومات تعد. اوكي نفس الكلام ده ينطبق على كورجيت وعلى بوم. اقول جو مانج اون كورجيت، جو مانج اون كورجيت مثلا حتى كده باكلها. او جاشيت اون كورجيت، جاشيت دي كورجيت، لكن ما ينفعش اقول جاشيت او جو مانج دو لا كورجيت، ما ينفعش. Je ne mange pas, enfin, ma fâche aoul, je mange de la pomme, de la courgette, je mange de la tomate. Non, je mange des courgettes, des pommes, des tomates. Ou, achot, kemé ou hadad, il y a bel un ou une, je mange une courgette, il y a maïe masek, bokol hanaïa, je mange une courgette, ou je mange une pomme, ou je mange. C'était quoi une tomate, ok? وخلي بالنا ما فيش حد بياكل كورجيت اصلا نية فاصلا ما لوش لازمه ان احنا نقولها جو مانج اون كورجيت. لا تبقى جو مانج دي كورجيت. لكن هذا هو جي اشيت فا جي اشتي جي اشتي اون كورجيت ديت اون كورجيت دو كورجيت ديت انذر اقول. حاجه ثانيه خاصه باستخدام كلمه ري اللي هو معناها ارز. بقول ايه؟ بقول جاشيت دو ري. تمشي الجمله صح؟ جاشيت دو ري. جاشيت ان ري ما تمشيش لان ري ما ينفعش يجي بالان لان هو بيتعدش. ما ينفعش احط كلمه ان قبليه. كويس؟ جاشيت دي ري ما ينفعش لان احنا قلنا ري لا يعدي. ما ينفعش احط لا ان ولا دي اللي هي دو اس. اوكي؟ الكلام ينطبق على كلمه سكر. واعتقد بعض الكلمات الثانيه اللي هي بتخش في نفس الظروف دي اللي هو يبقى اسم مفرد دل على جمع. اوكي؟ ناخد كلمة الأخيرة كلمة travail. travail بيبقى لها معنيين في الاستخدام. كويس؟ كلمة travail إما معناها وظيفة وكلمة travail معناها الشغل نفسه اللي هو الحاجات اللي باقية كشغل. فمثلا لما أقول جي أن travail مقصود بيها إن أنا جي أن بوست دو travail، عندي شغل، عندي وظيفة، جي أن بروفيسيون، جي أن ميتيي.
ديت اسمها جي عن ترافاي. لكن لما اقول جي دو ترافاي المقصود بها كميه العمل اللي عندي. انا عندي شغل اللي هو شغل هعمله يدوي، شغل مش يدوي، شغل فعلي هعمله. جي دو ترافاي دونك جي دو ترافاي ا فينير دونك جي دو ترافاي كو جو دوا فينير. اوكي دونك انا بستخدم دو ترافاي، ما اقولش جي ان ترافاي كو جو دوا فينير، لكن جي دو ترافاي كو جو دوا فينير، لان ان ترافاي معنى دو ترافاي اللي هو الشغل نفسه. كويس، اقدر اقول جي j'ai un peu de travail. J'ai un peu de travail. Maintenant, on dit choix de travail. J'ai un peu de travail cet après-midi. Il y a un choix de travail cet après-midi. Quoi? La première fois, j'ai un peu du travail. De là, c'est ça. Mais là, je vais faire un choix. Bah, dès que la question de travail, mofrad, la mana ou la langue matin travail, la mana or. Faut le matin. J'ai un travail. Maintenant, on dit chorlena. J'ai un métier. Hein? Donc, j'ai un poste de travail. J'ai un job. Là, j'ai un travail. Comme quand on parle à quelqu'un, on dit bah, est-ce que tu as un travail? Oui, j'ai un travail. Donc là, je parle du travail dans le sens de un job. Ok? Et du travail, quand je dis j'ai du travail, c'est-à-dire que j'ai du travail que je dois finir. Ok? Donc une mission, une tâche, des choses à faire. Ok? Mais si je prends le mot travail au pluriel, ok, on va dire hatata fil gam, ou alors j'ai des travaux. Et bah, des travaux ici à un autre sens. Des travaux, j'ai des travaux à la maison à finir. مش اعمال حكوميه اللي هي بمعنى المصالح والحاجات دي كلها، ولكن معناها اللي هو الاشغال اللي بتعمل في الطرق والحاجات دي والمباني والكلام ده كله. اوكي، انا خلصت الجزء ده اللي هو خاص بالاخطاء اللي احنا ممكن بنعملها كتير لما اجي استخدم ادوات التجزئه، نخلي بالنا منها، واتمنى لكم التوفيق واشوفكم في الدرس اللي جاي.